Please come back. ملا، یہی پر لگ دو۔ اچھا، کتھوں آئے ہو؟ آئٹم تے لڳسی۔ ساݙا دل پیا آہدے کہ اساں تہاکوں یوٹیوب چینل تے تیݙے دکان دی پبلسٹی کروں، ساݙا چھوٹا بھرا جو تھیو۔ یا خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت مزاج ٹھیک ہے، فٹ ہو؟ ٻیا مدنی صاحب ٹھیک ہو؟ ٻچے، بھرا، کاروبار ٹھیک ہے، فٹ ہو، خیریت ہے؟ اللہ سکھی صحت ݙیوے، وسدے رہو، جیوو پئے۔ اے ساݙے چھوٹے بھائی ہن جناب مدنی چنگوانی صاحب، اے اپݨی حلال دی روزی کریندے پئے ہن اور محبتاں ونڈیندے ٻیٹھن۔ ایندے بزرگ کولوں رکھ تے ایں ٹائم تک سارا اچھا تعلق ہے۔ ݙیکھو، تازے فروٹ، خوبصورت گنڈھیری، خربوزہ، مالٹا شریف۔ قبلہ، ایندے ناں کیا رکھی پیو؟ امرود ہے سر۔ اے اتھاں دا ہے، لاڑکانے دا ہے یا کوئی ٻئے کہیں علاقے دا ہے؟ اے ملتان۔ ملتان دا امرود ہے، کوٹ چھٹے دا سیب ہے۔ تے مالٹا تے پشاور دا ہے۔ مالٹا پشاور دا ہے۔ تے کیلا میرے وݙا کیلا سی تونسے دا ہے۔ وݙا کیلا تونسے دا ہے۔ او بزرگ ساݙی اپݨی کالونی دا ہے۔ گنڈھیرا میرے خیال حاجی کمان دی وستی یار۔ کمان چا جو ہے نا۔ حاجی کمان دی وستی دا دوستو۔ اساں ایں ٹائم جعفر خان دے چوک تے موجود ہیں میرا دوست۔ اللہ تہاݙا بھلا کرے، اے جعفر خان دا چوک ہے وے۔ اے تہاݙیاں محبتاں، اے تہاݙیاں نیاز مندیاں، اے سبزی والی مارکیٹ جیڑھی اندروں صدر بازار چوک ویندی ہے۔ اور میرا قبلہ اے ایئرپورٹ چوک والی تے ایئرپورٹ توں بھٹہ کالونی دے ویندی ہے، کالج روڈ ہے۔ دوستو، محبتاں ونڈیسو، خوش باش رہسو، جیوو پئے وسدے۔